السلام علیکم ورحمۃ اللہ۔ امید کرتے ہیں کہ آواز صحیح ہے اور اسکرین ویزیبل ہے، اسکرین دکھائی دے رہے ہیں، ٹھیک ہے۔ بسم اللہ، الحمد للہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ تو یہ ہم لوگ کر رہے تھے، یہ سلائیڈ آپ کو پہلے بھی دیا گیا ہے، ٹھیک ہے نا، تو پھر سے ریوائز ایک بار کرا دیا جا رہا آپ کو۔ کیا پتہ چلا، عربی میں کچھ فعل جو ہوتا ہے وہ اس وزن میں آتا ہے، خاص کر کے یہ فعلا فعلا، آپ دیکھتے ہیں خرجا، ذهب، جلس، رجع۔ کچھ فعل فاعلہ کے فارم میں بھی آتا ہے، جیسے کہ سمیع، فہیمہ، حمیدہ، شریف۔ سب کا معنی یہاں آپ لکھ لیجیے، خرجا وہ نکلا، اس طریقے سے آپ اپنے نوٹس میں لکھ لیجیے گا ضرور، ٹھیک ہے۔ اس کو آپ بنا لیجیے، اسٹرکچر کو اپنے کاپی میں بنا لیجیے جو یہاں پہ بنا ہوا ہے ترجمہ کے ساتھ یہاں پہ، ٹھیک ہے۔ نوٹس تو ہے آپ کے پاس میں، یہ پھر سے دے دیا جائے گا، لیکن اس کو آپ لوگ ایسا ہی پورا فارم اس کو اپنے کاپی میں بنا لیجیے آپ، ٹھیک ہے۔ اور اس سے پہلے جو سلائیڈ بتائے تھے آپ کو، دکھائے تھے، وہ سلائیڈ میں آپ کو کیا کرنا ہے، کاپی میں یہ لکھ لینا ہے، ٹھیک ہے۔ کاپی میں لکھ لینا آپ کو، یہ ایسے ہی پورا بنانا ہے، اگر آپ بنائیں گے تو یاد رہے گا، چلو ٹھیک ہے۔ تو اچھا، صرف یہی نہیں بلکہ کیا ہے کہ عربی میں ایک اور فارم ہے، ایک اور شکل میں فعل آتا ہے، وہ کیا ہے، فعولا، ٹھیک ہے۔ تو ایک اور شکل آپ دیکھ رہے ہیں یہاں پہ، کیا ہے یہ، فعولا، یہ شکل ہے فعولا۔ بہت کم فعل ایسا ہے اوپر دونوں کے بنسبت، فعلا، فعیلا اور فعولا، یعنی کہ عین کلمہ سیکنڈ لیٹر دمہ بھی لے سکتا ہے، سیکنڈ لیٹر جو ہے یہ کبھی کبھی کیا دمہ بھی لے سکتا ہے، ٹھیک ہے، دمہ بھی لے سکتا ہے۔ تو فعولا آپ دیکھ رہے ہیں اس وزن میں کیا ہے، ثقولا۔ ثقولا مطلب کیا ہوتا ہے، وہ بھاری ہو گیا، اٹ بیکیم ہیوی۔ ثقولا وہ بھاری ہو گیا، اٹ بیکیم ہیوی۔ کبورا وہ بڑا ہو گیا، اٹ بیکیم بگ، ٹھیک ہے۔ کروما وہ سخاوت والا ہو گیا، وہ کرم کرنے والا ہو گیا، ہی بیکیم نوبل، وہ عزت دار ہو گیا۔ یہ سب معنی ہوتا ہے کروما میں، ٹھیک ہے۔ کم فعل ہے، ثقولا، کبورا، کروما، ٹھیک ہے۔ تو کون سے فارم میں آئے، فعولا کے فارم میں آئے۔ خیر جو بھی ہو، عرب والے جب بھی سمجھاتے ہیں فعل تو اسی وزن میں سمجھاتے ہیں کہ فعل جو ہے یہ فا عین لام، یہ اس طریقے سے سمجھاتے ہیں۔ فا عین لام میں عین جو ہے یہ کبھی فتحہ ہو سکتا ہے، کبھی دمہ ہو سکتا ہے، کبھی کسرہ ہو سکتا ہے، اس چیز کو آپ کو جاننا ہے۔ یہ ٹیبل جیسا ہے ویسے ہی کیا کرنا ہے آپ کو، لکھ لینا ہے، نوٹ ڈاؤن کر لینا ہے، ٹھیک ہے نا۔ اچھا ہاں، اب نیکسٹ طرف آتے ہیں، جو بھی تکنیک ہم لوگ فرسٹ ٹائم کرنے والے ہیں۔ یہ جتنا بھی فعل آپ یہاں پہ دیکھ رہے ہیں، ٹھیک ہے، جتنا بھی فعل آپ یہاں پہ دیکھ رہے ہیں، ٹھیک ہے، سب میں بتا دیا گیا یہ فعل ہے، سب کا معنی کیا ہے، وہ نکلا، یعنی ہی وینٹ آؤٹ، اس نے سنا یا وہ سنا، فہیمہ وہ سمجھ گیا، ہی انڈرسٹوڈ، ہی، سب میں کیا ہے، ہی ہے یا اٹ ہے، وہ بڑا وہ بھاری ہو گیا، یا اٹ وہ بھاری کو سامان بھاری ہو گیا۔ شریبا اس نے پیا، ہی ڈرینک اس نے پیا یا وہ پیا، اس نے پیا۔ تو دیکھ رہے سب میں مرد ہے، ایک آدمی کام کر رہا ہے، وہ کیا، ہی ڈیڈ، ہی ڈیڈ، ہی ورکڈ، ہی ڈیڈ، اس نے کیا یا وہ کیا، اس نے کیا۔ تو ایک آدمی کام کر رہا ہے، ایک کام کر رہا ہے اور ایک مرد مذکر کام کر رہا ہے، ٹھیک ہے نا۔ سب میں ہم کہیں گے کیا کہ فاعل جو ہے سب کے اندر میں مستتر ہے، یہ جتنا بھی فعل دکھائی دے رہا ہے آپ کو سب کے اندر میں کیا مستتر ہے، کیا چیز اس کے اندر میں آلریڈی ہے، مان کے چل رہے ہیں ہوا اس کے اندر میں مستتر ہے، مستتر، سطر ڈھانکنا پڑتا ہے نا، مستتر، ٹھیک ہے۔ تو فاعل کرنے والا سب میں کون ہے، ہوا ہے، اور یہ ہوا کیا ہے، یہ مستتر ہے، سب میں کرنے والا کیا ہے، ہوا ہے، یہ مستتر ہے، ٹھیک ہے۔ اور اگر آپ کو ظاہر کرنا ہے کہ کون عمل کیا، کون کیا وہ کام، تو اس کے بعد آپ کچھ مرفوع لا دیں گے، ٹھیک ہے نا، کچھ مرفوع لا دیں گے، اس کے بعد کوئی مرفوع ظاہر ورڈ لا دیں گے، فہیم، ٹھیک ہے۔ تو آ جائے گا شریبا، شریبا پیا،
शरीबत तिफलु, अतिफलु यानी कि बच्चा, शरीबत तिफलु छोटे बच्चे ने पिया, ठीक है, इस तरीके से आ जाएगा, ठीक है। तो जैसे बताया जलसा तालिबु, शागिर्द बैठ गया, जलसा तालिबु, अतालिबु मरफू लाना पड़ेगा, तालिबु शागिर्द तो मरफू, फाइल जाहिर हो गया, हुआ अब छुपा हुआ नहीं है, लेकिन जब तक यहाँ कुछ नहीं है तब तक क्या मान के चलेंगे, हुआ इसके अंदर में मुस्ततिर है, छुपा हुआ है, हिडन है, ठीक है। सब में क्या आप देख रहे हैं यहाँ पे हुआ है, ठीक है, हुआ मुस्ततिर, ठीक है। अब कहना है वो अमल किया, अब उनको क्या नहीं कह सकते कि औरत अमल की है, वो निकला है तो वो निकली भी तो हो सकता है ना, वो अरबी में कैसे कहेंगे, ठीक है। तो खराजा मतलब वो निकला, अब कहना है वो निकली, है ना, या वो सब निकल गए, वो दोनों निकले, तुम निकले, तुम निकली, मैं निकला, हम सब निकले, ये भी तो कह सकते हैं ना। तो हम लोग क्या करना है, ये हमारा बाकी रह गया है, ठीक है। तो ये अभी तो इतना किताब में नहीं आने वाला है, ठीक है, किताब में अभी ऐसे नहीं है आने वाला है सब, लेकिन फिर भी हम लोग क्या करेंगे, इसको पहले से याद करने की कोशिश कर लेंगे, और उतना प्रेशर नहीं लेंगे, याद होता है ठीक है, नहीं होता कोई बात नहीं, आगे बढ़ेंगे। इसको कहते हैं गर्दान, हाँ गर्दान कहते हैं इसको, यहाँ के हिंदुस्तान इंडिया पाकिस्तान के मदारिस में गर्दान कहते हैं, फेल का गर्दान याद करना, फेल का जैसे 14 दमायर होता है, उसी तर्ज पर क्या करते हैं, फेल के गर्दान को याद किया जाता है, ठीक, उतना याद करने का आपको जो है उतना प्रेशर नहीं लेना है, ठीक है। तो आप सिर्फ अगर याद होता है तो याद कीजिए, नहीं तो कोई मसला नहीं है। तो वो हम लोग गर्दान करने की कोशिश करते हैं, जिसको कहते हैं क्या, वर्ब का कॉन्जुगेशन, ठीक है। तो वो कोशिश करने की, खराजा मतलब वो निकला, ही वेंट आउट, वो निकल गया। अब कहना है क्या कि अब कहना है कि वो, अब जैसे अरबी में दमायर क्या होता है, दमायर कुछ दमायर यहाँ लिखते हैं, दमायर यानी कि प्रोनाउंस, ठीक है। पहला क्या हुआ, हुआ है ना, उसके बाद में क्या है, हुआ के बाद आएगा क्या, हुमा, ठीक है, और क्या है, हुम, वो दोनों, वो सब, ठीक है, और क्या है, किया, और क्या है फिर, हुमा, और एक ले लेते हैं बस, हुन्ना। तो हुआ, हुमा, हुम, हिया, हुमा, हुन्ना, ठीक है। यानी कि वो दोनों, वो सब, फिर वो दोनों, वो सब, ये मुजक्कर है, और ये क्या है, मुअन्नस है, ठीक है, मुजक्कर मुअन्नस, पहला तीन मुजक्कर, उसके बाद नीचे का तीन क्या है, मुअन्नस, ठीक है, ये क्लियर है, ठीक है। ये गर्दान है, अगर आप लोगों ने कुछ एडवांस किया है थोड़ा बहुत तो आप लोग आपको पता होगा, ठीक है। तो हुआ के लिए अगर कहना होता है हमें कि वो निकला, तो क्या इस्तेमाल कर दिया, आप लोग को पता चल गया, खराजा इस्तेमाल करते हैं, ठीक है, खराजा इस्तेमाल करते हैं। तो खराजा फ्लैग एक्टिवेशन रिन्यूअल दोनों खराजा इस्तेमाल करते हैं, ठीक है। तो खराजा मतलब ही होता है कि वो निकला। अब आपको खराजा फिर हुआ लिखने की जरूरत नहीं कि खराजा हुआ, नहीं, हुआ लिखने की जरूरत नहीं, सिर्फ आप खराजा लिखेंगे तो ऑलरेडी हुआ इसके अंदर में इम्प्लाइड अज्यूम्ड रहेगा, ठीक है ना, अंदर में मुस्ततिर रहेगा, तो हुआ लिखने की जरूरत नहीं है, खराजा में ही ऑलरेडी हुआ दाखिल है, शामिल है, मुस्ततिर है, फाइल जो है उसके अंदर में। अच्छा, अब क्या कहना है हमें कहना है कि खराजा मतलब तो वो निकला, अब हमें क्या करना है कि वो दोनों निकले, क्योंकि हुमा के बारे में डिस्कस करने, हुमा मतलब क्या होता है, वो दोनों, देयर टू। तो फेल में हम कैसे कहेंगे कि वो दोनों निकले, खराजा में ही क्या करेंगे हम लोग, खराजा में कौन बताए, किसी को मालूम है, कहना है वो दोनों निकले, तो क्या कर सकते हैं इसमें हम लोग, खराजा, हाँ ठीक है, बहुत अच्छा, ठीक है। तो अब यहाँ पे क्या करेंगे हम लोग, एक अलिफ को ऐड कर देते हैं, ठीक है ना। हुमा में आप देख रहे हैं ना, हुमा में एक अलिफ नजर आ रहा है आपको, तो समझ लीजिए ये अलिफ जो है ले करके हम लोग क्या कर रहे हैं, खराजा में डाल देने से ये अलिफ रिप्रेजेंट कर रहा है किसको, अलिफ किसका नायब बन के आ रहा है, अलिफ किसको किसको रिप्रेजेंट कर रहा है, किसके तरफ इशारा कर रहा है, हुमा के तरफ, ठीक है ना। तो खराजा ऐसे हो जाएगा, अलिफ डालने से ही वो इस तरीके से हो जाएगा, ठीक है। तो लिख लेते हैं सही से, खरा, तो क्या किया, जीम में खराजा था, जीम के अंदर में क्या किया, जीम के साथ हम लोग एक अलिफ को ऐड कर देंगे, ठीक है। तो खराजा, तो ये अलिफ जो है फिर ये अलिफ फाइल होगा, क्या होगा, अलिफ ही फाइल होगा, और अलिफ से मुराद क्या होगा, हुमा, वो दोनों, ठीक है, वो दोनों।
تو آپ کو پھر کہنے کی ضرورت نہیں کہ خرجاہما، نہیں. اگر کہنا ہوگا ہمیں کہ وہ دونوں نکلے تو ایسے نہیں کہیں گے ہم لوگ خرجاہما، یہ نہیں کہیں گے خرجاہما وہ دونوں نکل گئے، کیونکہ عربی میں کیا بتایا آپ کو، پہلے فعل آتا ہے اس کے بعد فاعل آتا ہے، یاد ہے نا، پہلے فعل آتا ہے. جیسے قتل، داؤد علیہ السلام نے قتل کیا جالوت کا، تو قتل داود، قتل پہلے آئے گا فعل، اس کے بعد کرنے والا داؤد علیہ السلام بعد میں آئے ہے نا. تو خرجہ کے بعد میں فعل آتا ہے، ٹھیک ہے، فعل پہلے آئے گا، فعل پہلے آئے گا اس کے بعد فاعل آتا ہے، ٹھیک ہے. تو یہاں پہ آپ دیکھ رہے ہیں خرجہ، ٹھیک ہے. کوئی کہے گا وہ دونوں نکلے تو خرجہما ایڈ کر دو، نہیں ایسے نہیں، ٹھیک ہے، ایسا نہیں، بلکہ کیا ہم لوگ کو کرنا پڑے گا، سمپل یہی کریں گے، کیا خرجہ لے کر کے الف بڑھا دیں گے اس میں، تو یہ نتیجہ ہوگا. تو خرجہ مطلب ہو جائے گا وہ دونوں نکل گئے یا وہ دونوں نکلے. دے وینٹ آؤٹ مانے دے ٹو، وہ دونوں، ٹھیک ہے، وہ دونوں نکل گئے. خرجا، خرجا وہ دونوں نکل گئے، ٹھیک ہے، وہ دونوں نکل گئے. اچھا سمجھ میں آ گیا، وہ دونوں نکل گئے اس طریقے سے. اچھا اب کہنا ہے کہ وہ سب نکلے، ہم کا معنی لانا ہے کہ نکلنے کا کام سب نے کیا، یعنی کہ فاعل کون ہوں گے، وہ سب، مانے وہ سب مرد فاعل ہوں گے. تو اس کیس میں جو ہے خرجا میں، خرجا ہے نا، تو خرجا میں ہم لوگ کیا کریں گے، خرجا، اس کیس میں کیا کرتے ہیں ہم لوگ، واو لا دیں گے. کیا لا دیں گے، واو بڑھا دیں گے. جیم کے بعد میں کیا کریں گے، ایک واو کو ایڈ کر دیں گے، ٹھیک ہے. اور اور یہ الف فتح جو دکھ رہا ہے نا، یہ تبدیل ہو جائے گا، جیم کے اوپر فتح ہے نا، واو آ گیا تو اب یہ فتح جو ہے کیا بن جائے گا، دمہ بن جائے گا، تاکہ اس کو سوٹ کرے، پھر اس کے مناسب ہو. تو کیا پڑھا جائے گا، خرجو، خرجو پڑھا جائے گا، ٹھیک ہے. اور اس میں ایک رول ہے کہ اس میں ایک الف بھی لانا پڑتا ہے، ٹھیک ہے نا، یہ الف بھی لانا پڑتا ہے، اس کو پڑھا نہیں جاتا، ٹھیک ہے، آپ بس الف لکھنا پڑتا ہے، اس کا کچھ کام ہے تو بعد میں بتائیں گے آپ کو، ٹھیک ہے. تو یہ الف پڑھتے نہیں، یہ جو الف لا رہے ہیں بس واو تک ہی پڑھتے ہیں. تو کیا پڑھا جائے گا اس کو، خرجو، خرجو ایسے پڑھا جائے گا. تو کیا ہو گیا، خرجا، خرجا، خرجو، خرجا، خرجا، خرجو، یہ جو ہے آپ کا یہ بن گیا دمہ، فتح سے دمہ ہو گیا. تو خرجو، تو خرجو میں معنی کیا ہو گیا، وہ سب نکل گئے، دے آل وینٹ آؤٹ. اب خرجہم کہنا ہے کہ وہ سب نکل گئے، تو خرجہم ایسے نہیں کہیں گے، خرجہم نہیں، ایسے نہیں کہیں گے، خرجہم نہیں کہیں گے، بلکہ کیا کہیں گے ہم لوگ، سیدھا سیدھی یہ کہیں گے خرجو، بس خرجو مطلب ہی ہو جائے گا کیا، وہ سب نکل گئے. دے آل وینٹ آؤٹ، دے آل وینٹ آؤٹ، ٹھیک ہے. تو یہ جو ریڈ سے مارک کر رہے ہیں نا یہاں پہ، یہ جو ریڈ سے مارک کیا جا رہا ہے وہ فاعل ہے. جو آپ ریڈ ریڈ دیکھ رہے ہیں نا الگ سے کلر، یعنی کہ خرجا میں فاعل کون ہے، یہ الف فاعل ہے. خرجو میں فاعل کون ہے، یہ واو فاعل ہے. واو کس کو ریپرزینٹ کر رہا ہے، ہم کو ریپرزینٹ کر رہا ہے، ہم کے بدلے میں آ رہا ہے، اشارہ ہم کی طرف ہے، الف کا اشارہ ہما کی طرف میں کہ وہ دونوں نکلے ہیں. خرجو میں اشارہ کس کی طرف ہے، واو کا ہم کی طرف، وہ سب نکلے ہیں. کرنے والے، کرنے والا کون ہے، یہ سب کرنے والے ہیں، ٹھیک ہے، کام کرنے والا سب ہے، وہ سب ہے مذکر سب، ٹھیک ہے. تو سمجھ میں آ رہا ہے نا، خرجا، خرجا، خرجو، خرجا، خرجا، خرجو، ٹھیک ہے، کلیئر ہے اب تک، اتنا تو کلیئر ہے نا. وہ نکلا، وہ دونوں نکلے، وہ سب نکلے. جس کو جو آپ میں سے فرسٹ ٹائم کر رہا ہے وہ ترجمہ لکھ لیجیے، یہ میرے ساتھ ساتھ کرتے رہیے آپ لوگ. ہاں، خرجا مطلب وہ نکلا، وہ خرجا وہ دونوں نکلے، خرجو میں وہ سب نکلے، ٹھیک ہے، وہ سب نکلے، ٹھیک ہے. یہ آپ کو ترجمہ لکھ لینا ہوگا، ٹھیک ہے. اچھا ایک فعل ہے کھانے کے لیے، کیا فعل عربی میں کہ اس نے کھایا، کون کس کو پتا، اس نے کھایا، ہی ایٹ، کیا فعل ہے اس کے لیے، اس نے کھایا، اکلا، اکلا، ہاں بہت اچھا، بارک اللہ فیک، بہت اچھا. اکلا اس نے کھایا. کھانے کے لیے کیا فعل ہے، اگر ہم کہتے ہیں صرف کیا اکلا، تو میننگ کیا ہو جائے گا، ہی ایٹ، ہی ایٹ اس نے کھایا.
وہ کھایا, اس نے کھایا, اکلا. ٹھیک ہے, اب اگر کہنا ہے ہمیں کہ ان دونوں نے کھایا تو کیا کہیں گے؟ ان دونوں نے کھایا کے لیے کیا ہوگا؟ اکلا. اکلا ہاں الف کے ساتھ, اکلا ان دونوں نے کھایا. سیم ایسے ہی ان سب نے کھائے کے لیے کیا ہو جائے گا؟ اکلو, دے آل ایٹ. ان سب نے, یہ الف پڑھا نہیں جاتا, سب لکھا جاتا. اکلا, اکلا, اکلو. ٹھیک ہے. اچھا, یہ پتا ہے کہ جنت میں جب آدم علیہ السلام حضرت حوا ساتھ میں تھی تو شیطان نے آ کر کے بھڑکایا. ٹھیک ہے, تو جو حلق اس درخت کے پاس نہ جانا, اللہ نے انسٹرکشن دیا تھا لیکن وہ چلے گئے. شیطان اتنا جو ہے ان کو وسوسہ ڈالا کہ وہ انہوں نے آخر وہ درخت کے پاس گئے اور درخت سے کیا کیا؟ کھا لیا. تو کون سا صیغہ استعمال ہوا ہے قرآن میں؟ اکلا استعمال ہوا کھانے کے لیے, اکلا استعمال ہوا, یا کلو استعمال ہوا؟ کیا قرآن میں کیا استعمال ہوا؟ اس کو پتا ہے؟ پھر کیا ترجمہ قرآن میں ہوتا ہے؟ اس نے کھایا, ان دونوں. ہاں آواز صحیح سے نہیں ہے, کیا ہے بتائیے؟ سیکنڈ والا. سیکنڈ والا, ہاں بہت اچھا, سیکنڈ والا استعمال ہے. ٹھیک ہے, اکالا. تو قرآن اگر آپ پڑھیں گے تو اکالا اللہ سبحانہ وتعالیٰ نے استعمال کیا, یعنی کہ اکالا یعنی کہ ان دونوں نے کھایا. ٹھیک ہے, دونوں نے کیا کیا؟ کھایا اس میں سے. اکالا, اکالا. ٹھیک ہے, اس سے آپ سمجھ سکتے ہیں اچھا کس نے کھایا, صرف آدم علیہ السلام کھائے تھے یا دونوں مل کر کھائے؟ دونوں کھائے تھے, تو دونوں کھائے تھے. اکالا قرآن میں. ٹھیک ہے, اکالا. ٹھیک ہے, سمجھ رہے ہیں نا اس طریقے سے؟ تو اکلا بھی ہو گیا, ایسے ہو گیا. ٹھیک ہے, اچھا کہنا ہے کہ اس نے پیا, تو پینے کے لیے فعل تو آپ کو پتا ہے کیا ہے؟ شریبا. ان دونوں نے پیا, آپ ایسے نکال سکتے اس طریقے سے, کیا ہو جائے گا؟ شریبا, شریبا. ٹھیک ہے, شریبا. اب کہنا ہے کہ ان سب نے پیا, تب بھی آپ نکال سکتے ہیں, کیا ہوگا؟ شریبو. الف لکھا جائے گا, پڑھا نہیں جائے گا. شریبو ہو گیا, با ہے, شریبو. ٹھیک ہے, شریبو. یہ سب قرآن میں ملے گا. ایک قوم تھے, ایک قوم کے لوگوں کو انسٹرکشن حکم دیا گیا تھا کہ اس ندی کے پاس سے تم جا رہے ہو, اس میں سے ہرگز پینا مت, تھوڑا سا ہی پی سکتے ہو, تھوڑا سا ہی پی سکتے ہو, اس سے زیادہ نہیں پی سکتے ہو. لیکن کیا کیا اس قوم کے لوگ نے؟ جو حاکم تھا اس کی بات انہوں نے نہیں مانی. ٹھیک ہے نا, تو اللہ کہتے ہیں ان سب نے پیا. ان سب نے, سورہ بقرہ آیت نمبر 240 سے 50 کے بیچ کی آیت ہے. ٹھیک ہے, تو اللہ کہتے ہیں ان سب نے پیا, مانے اس میں سے, ندی میں سے. تو کیا صیغہ استعمال ہونا چاہیے قرآن میں پھر؟ ان سب نے پیا کے لیے کیا آئے گا؟ شریبو. شریبو. بہت اچھا, شریبو. تو شریبو کیوں آیا؟ کیونکہ پینے والے بہت کوئی تھے. واو, واو بھیڑ کے لیے, واو کس کے لیے؟ جماعت کے لیے, گروپ کے لیے. اور یہ واو ریپرزینٹ کر رہا کس کو؟ ہم کو. ٹھیک ہے نا, قرآن میں ایسے استعمال کیا گیا ہے. ٹھیک ہے, تو یہ سمجھ میں آ گیا آپ کو؟ یہ فاعل ہے, یہ واو فاعل ہے, یہ فاعل ہے, فاعل ہے. اچھا, تو خرجا میں فاعل کہاں ہے؟ خرجا. اکلا میں فاعل کہاں گیا پھر؟ خرجا, اکلا, شریبا. مستتر. مستتر ہیڈن ہے, فاعل آلریڈی مان کے چلو اسی میں ہے, ہوا ہے, ہوا اس کے اندر میں کیا ہے؟ مستتر ہے, ہیڈن ہے. ٹھیک ہے, اچھا یہ ہو گیا. ہاں, اب تو وہ واپس آتے خرجا میں, خرجا میں وہ گیا. اب کہنا ہے کیا ہمیں کہ وہ گئی, خرجا مطلب وہ نکلا, کہنا ہے وہ نکل گئی, وہ عورت نکلی. شی وینٹ آؤٹ, وہ عورت نکلی. تو اس کیس میں ہم لوگ کیا کہیں گے؟ خرجا تو ہے, خرجت. خرجت. کیا ایڈ کریں گے ہم لوگ؟ خرجت, تا کو ایڈ کریں گے. ٹھیک ہے نا, یہ تا ایڈ ہوگا, خرجت. ٹھیک ہے, خرجت. تو خرجت اور خرجہ میں کیا فرق ہو جائے گا؟ خرجہ مطلب ہی وینٹ, وہ ہی وینٹ آؤٹ, وہ نکلا. اور اس میں کیا ہو جائے گا؟ شی وینٹ آؤٹ یا شی لیفٹ, وہ نکلی. یہ شی ہے یہاں پہ, اور یہاں پہ کیا ہے؟ یہ ہی ہے. ٹھیک ہے, یہ سمجھ گئے نا؟ یہاں پہ ہی ہے, یہاں پہ کیا ہے؟ شی ہے. شی وینٹ آؤٹ, خرجت. ٹھیک ہے,
ये सब जो तर्जमा आप अपने कॉपी में लिख लीजिए। अगर ये फर्स्ट टाइम आप कर रहे हैं, इससे पहले कोई अरबी क्लास में आपने नहीं सीखा है, फर्स्ट टाइम कर रहे हैं, तो उसको जरूर तर्जमा भी साइड में लिख लीजिएगा। तो खराजा मैंने वो निकला, और खराजत मतलब वो निकली, ठीक है। सेम जो है यहाँ कहना है वो खाई, तो क्या होगा इसके लिए? वो खाई, शी एट, क्या हो जाएगा इसके लिए बताइए? अकलत, अकलत, बहुत अच्छा, ठीक, अकलत। और वो पी ली, उसने पी, उसने पिया, मैंने वो पी, शी ड्रैंक, इसके लिए क्या होगा? शरीबत, शरीबत, बहुत अच्छा, शरीबत। बस सिंपल, कोई भी फेल लीजिएगा उसमें क्या करना है आपको, बस ये ता लगा देना। ता के ऊपर क्या है? ता के ऊपर सुकून, याद रखना। कैसा ता लगा रहे हैं? ता खुला हुआ ता है और उसके ऊपर में क्या है? सुकून है। खरजत, अकलत, शरीबत। जलसा, वो बैठा, तो वो बैठी के लिए क्या हो जाएगा? जलसत, ठीक है, जलसत। ज़हबा, वो गया, तो वो गई के लिए क्या होगा? ज़हबत, ठीक है, ज़हबत। तो समझ रहे हैं ना? अच्छा, यहाँ पे एक चीज जानना है आपको, यहाँ पे ता जो है ना, ये रेड से मार्क हम नहीं किए, ठीक है ना? ता रेड से मार्क नहीं किए, इसका मतलब क्या है? यहाँ पे रेड कुछ नहीं है। खरजत, अकलत, शरीबत, रेड कलर कुछ नहीं है यहाँ पे, इसका मतलब क्या है? यहाँ हिया ज़मीर मुस्ततिर है। हाँ ठीक है, हिया ज़मीर जो है ये मुस्ततिर है, बहुत अच्छा। या जो है ये ज़मीर जो है मुस्ततिर है, हाँ, जैसे हुआ मुस्ततिर था ना, या मुस्ततिर है। यानी कि खरजत में फाइल नहीं है, खरजत में फाइल नहीं है। कहाँ है फाइल? मुस्ततिर। या जो है इसके अंदर में शामिल है, ठीक है। बहुत कोई कह देते हैं ता मुस्तता फाइल है, ता फाइल नहीं है, फाइल हिया है जो इसके अंदर में मुस्ततिर है, हिडन है, ठीक है। या इसके अंदर मुस्ततिर है खरजत में। अब सवाल पैदा होता तो फिर ता किस काम का है? ता क्या है भाई? कोई पूछेगा ता फाइल नहीं है तो फिर ता क्या है? ता से क्या पहचाना जा रहा है? मुअन्नस, हम मुअन्नस, मुअन्नस की पहचान है ता, ठीक है, मुअन्नस की पहचान है, इसको कहते हैं ताउ तानीसी, ठीक है। ता फेमिनिन ता, ये ऐसा ता है, ये आप लिख लें कहीं पर अगर आपको ये पता नहीं है तो। ये ता इशारा करता है कि काम करने वाली मुअन्नस है। इस ता का मतलब क्या है? ता फाइल नहीं है, ता फाइल नहीं है, बल्कि ता क्या है? साइन ऑफ फेमिनिन। ता निशानी है कि काम जिसने किया है वो मुअन्नस है, ये ता साइन ऑफ फेमिनिन, ठीक है। खरजत, अकलत, शरीबत। अच्छा, यहाँ पे भी क्या था? और अगर ता नहीं है, सिर्फ खराजा है, तो फिर मुजक्कर है वो। मुजक्कर के लिए कोई अलग से साइन नहीं है, ठीक है ना। अगर कुछ नहीं है खराजा में ही, तो वो हुआ मुस्ततिर है, और कोई निशानी नहीं कि करने वाला मुजक्कर है, नहीं है तो मुजक्कर है। ता है तो करने वाला क्या है? मुअन्नस, करने वाली मुअन्नस है, ठीक है। तो इसमें फाइल नहीं है। अच्छा, फाइल अगर नहीं है यानी कि फाइल क्या है? मुस्ततिर है। तो फाइल को, इसका मतलब है फाइल नहीं है तो फाइल को लाया जा सकता है, फाइल को लाया जा सकता है। इसका मतलब अगर फाइल रेड कलर में नहीं दिखाया जा रहा कुछ, तो फाइल मुस्ततिर है, और फाइल को जाहिर इसका मतलब किया जा सकता है। फाइल कैसे जाहिर होगा? मिसाल बताइए, फाइल कैसे जाहिर करेंगे? हुआ में फाइल जाहिर जैसे करते हैं वैसे यहाँ भी फाइल जाहिर करेंगे, ठीक है। कैसे फाइल जाहिर करेंगे? फाइल जाहिर कैसे होगा? फाइल को निकालना है, उसके अंदर से फाइल को निकालना है, कहना है खास करके कि फुला औरत ने ऐसा काम किया, वो निकली, वो खाई, वो पी, ठीक है। तो कैसे कह सकते हैं, कौन बताएगा? खरजत, वो खाई, वो निकली। तो फाइल को लाना है यहाँ पे, कैसे जाहिर करेंगे फाइल को? कहना है, हाँ बताइए। खराजतुन निसा, ठीक है, सभी कह सकते हैं। चलिए, किसी का नाम लेना है कि फुला मरियम निकली, कैसे कहेंगे? खरज खरजत फातिमा, तो नहीं तो खरजत मरियम। हाँ ठीक है, सही, बहुत अच्छा, बारकल्लाहु फीक। तो जाहिर कर देंगे, जैसे यहाँ पे हम लोग जाहिर कर रहे थे ना फाइल को, कि खरजा हामिदुन, मरफू लाना पड़ेगा, क्योंकि फाइल जब जाहिर होता है तो मरफू होता है। सेम यहाँ पे खरजत मरियम, मरफू लाना पड़ेगा, मरफू, क्योंकि फाइल हमेशा क्या होता है? मरफू होता है। खरजत मरियम, ठीक है।
वैसे ठीक वैसे ही खरजत आइशतु भी कह सकते हैं, खरजत आइशतु, ठीक है। खदीजतु खरजत आइशतु खरजत मरियमु, ये फाइल को जाहिर कर दिया हम लोगों ने, ठीक है। अच्छा ये एक दम्मा क्यों है यहाँ पे? औरतों के नाम में एक दम्मा नजर आ रहा है और मर्द के नाम में 2 दम्मा। तनवीन नहीं लेती है। मुअन्नस नाम, औरतों के नाम जो है, नाम यानी कि अलम, इसमें अलम, प्रॉपर नाउन, ठीक है। फेमिनिन प्रॉपर नाउन जो है वो मुअन्नस, वो तनवीन नहीं लेता है, ठीक है ना। याद रखिए क्या कायदा अरबी का है, प्रॉपर नाउन इसमें अलम, और इसमें अलम कैसा हो? मुअन्नस हो। मुअन्नस इसमें अलम वो तनवीन नहीं लेता है, नहीं लेती है, ठीक। औरतों का नाम जितना भी, ज़ैनब तो एक दम्मा होगा, ज़ैनबू, खदीजतू, मरियमू, आइशतू, रुकैयतू, फातिमतू, ठीक है, तो एक दम्मा। लेकिन औरतों के नाम, मर्दों के नाम 2 दम्मा, ठीक है। अच्छा तो ये हो गया, तो इस फाइल को जाहिर कर दिया हम लोगों ने, आइशतू, मरियमू वगैरह, ठीक है। खरजत यानी कि अगर फाइल रेड कलर कुछ नहीं है तो इसका मतलब हम लोग क्या कर सकते हैं, इसको जाहिर कर सकते हैं, ठीक है। तो कहेंगे कि यहाँ पे खरजत, अकलत, शरीबत, ये सब में फाइल क्या है? मुस्ततिर है। मतलब तर्जमा क्या करेंगे? वो निकली, वो खाई, वो पी, ऐसा तर्जमा होगा, ठीक है। और आप जाहिर भी कर सकते हैं, ठीक है। इन सब में फाइल जाहिर नहीं होगा, ये फाइल तो ऑलरेडी है, जाहिर क्या करेंगे हम? वो दोनों निकले बस यही होगा, वो सब निकले बस यही होगा, इसमें जाहिर नहीं करेंगे, वो ऑलरेडी जाहिर है, ठीक है। लेकिन जाहिर कर सकते हैं किसमें? हुआ में और हिया में। ये जाहिर होगा तो मरफू होगा, ये फाइल मुस्ततिर है। हुआ में फाइल मुस्ततिर होता है, हिया में फाइल मुस्ततिर होता है। जाहिर करेंगे तो मरफू बन करके वो जाहिर होता है, मरफू बन करके वो जाहिर होता है, ठीक है। अब एक लास्ट करते हैं, उसको करके फिर क्लास खत्म करते हैं इंशाल्लाह। तो खरजत तो मिल गया, ठीक है, खरजत मिल गया, माने ता जो है निशानी है कि काम करने वाली क्या है? कोई मुअन्नस है, औरत है, ठीक है। अब कहना यहाँ हमें ऊपर का मीनिंग क्या हो जाएगा? वो निकली, यानी वो एक औरत निकली। अब हमें क्या कहना? हुमा, यानी कि वो दोनों औरत निकली, वो 2 औरतें निकली, ये कहना है हमें, वो 2 औरतें निकली। सबसे पहले हम क्या करेंगे? इसी को रिपीट कर देंगे, खरजत। तो खरजत, क्योंकि ता लाना ही पड़ेगा, ता से अभी जो है ता लाना पड़ेगा। ता से मुराद क्या है? काम करने वाली क्या है? औरतें हैं, ठीक है, ये ता। तो ता लेकर के आ गए हम लोग, ठीक है। खरजत, खरजत। अब क्या करेंगे? कहना है वो दोनों औरतें निकली, निकल गई। हुमा को देखेंगे, हुमा में आप क्या देख रहे हैं? वो दोनों मर्द, दो के लिए क्या आया था? दो के लिए क्या इस्तेमाल हुआ था? दो को अलिफ, अलिफ इस्तेमाल हुआ था। खरजता होगा, हाँ। हाँ ठीक है ना, तो क्या करेंगे? अलिफ लगा देंगे, अलिफ ला देंगे, ठीक है ना, बस अलिफ ला देंगे। और ये ता में जो सुकून था, ता में जो सुकून था, जज़म दिख रहा है, सुकून दिख रहा है, ये फिर फतह हो जाएगा, ठीक है। ठीक है, अलिफ के बाद, अलिफ के पहले फतह ही आता है, अलिफ के पहले हमेशा फतह ही आता है। क्या हो जाएगा? खरजता। क्या पढ़ा जा रहा है ये? खरजता। खरजता मतलब वो दोनों औरतें निकल गई, वो दोनों औरतें निकल, खरजता, हाँ ठीक है, खरजता। ये फर्स्ट टाइम अगर कोई कर रहे हैं तो घबराने की बात नहीं, ये बहुत ही आसान है, याद करना ही नहीं पड़ेगा इसको। आप आप लिखेंगे कई मरतबा इसको याद हो जाएगा। अच्छा, तो उसके बाद आप कहेंगे अकला में, अकला को कैसे कहेंगे फिर हम लोग? अकला, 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 अकलू, अकलत, कहना है वो दोनों औरतें खाई, तो क्या कहेंगे हम लोग? अकला, कैसे कहेंगे? वो दोनों औरतें खा ली, खाई। अकलता, अकलता, बस वही अलिफ ऐड कर देंगे। वो दोनों औरतें पी, दे टू ड्रैंक, वही ऐड करेंगे, शरीबता, शरीबता, बस शरीबता, वही अलिफ ऐड कर देंगे। अलिफ फाइल होगा, ठीक है, अलिफ फिर क्या होगा? फाइल होगा, शरीबता, शरीबता, ठीक है। अकलता, शरीबता, कुछ भी आप फेल ले लिए, जहाबा, जहाबा, दहाबू, दहाबत, दहाबता,
ٹھیک ہے. جلسا جلسا جلسو جلست جلستا، یہ 5 کے ساتھ آج ہم لوگ آج کے کلاس میں لوگ صرف اتنا ہی کر رہے ہیں. ٹھیک ہے، یہ 5 کوئی بھی فعل آپ لیجیے گا اس طریقے سے، اس آرڈر اس ترتیب میں ہم لوگ جاتے ہیں. ٹھیک ہے نا، یہ ترتیب میں اس ترتیب کو کیا فالو کیا جاتا ہے. ٹھیک ہے، تو خرجا کوئی بھی فعل لے لیجیے ایسے ہی. تو خرجا وہ نکلا، خرجا وہ دونوں نکلے، خرجو وہ سب نکلے، یعنی 3 یا 3 سے زیادہ نکلی، 3 یا مور دین 3. ٹھیک ہے، 3 سے زیادہ، 3 یا 3 سے زیادہ نکلے. ٹھیک ہے، خرجت وہ نکلی، یا مؤنث ہے فیمینن، خرجتا وہ دونوں نکلی. ٹھیک ہے، وہ دونوں عورتیں نکلی. سیم یہاں پہ بھی ویسے ہی. اکالا وہ کھائی، وہ کھایا، اس نے کھایا، ایک مرد نے کھایا. اکالا وہ دونوں مرد کھائے. اکلو وہ سب 3 یا 3 سے زیادہ کھائے. اکالت اب عورتوں کے باری، وہ کھائی، وہ عورت کھائی. اکالت اب وہ دونوں عورتیں کھائی. ٹھیک ہے نا، سیم ایسے اس ترتیب سے کیا آگے بڑھا جاتا ہے. ٹھیک ہے، اس ترتیب سے آگے بڑھا جاتا ہے. ٹھیک ہے، سمجھ میں آ رہا ہے نا، کلیئر اب تک. تو کوئی بھی فعل آپ لیجیے گا اور اس ترتیب سے اب آگے کیا کر سکتے ہیں، ایسے ہی بڑھ سکتے ہیں. ٹھیک ہے، تو آپ کو کچھ ہوم ورک دیں گے کرنے کے لیے کہ آپ یہ جو ہے اس کا گردان، اس کو گردان کہتے ہیں. یہ پورا 14 گردان ہوتا ہے، وہ جتنے دمائر ہے اتنا ہی گردان ہوتا ہے. ٹھیک ہے، فی الحال یہ 5 تک ہم لوگ ہننا بھی نہیں کرے. ہننا سے کچھ چیزیں کچھ چیزیں جو ہے چینج ہوتا ہے، تبدیلی آ جاتا ہے. ہننا ہما تک ہی کرتے ہیں. ہما یعنی کہ وہ دونوں عورتیں یہیں تک کرے. تو آپ کو کچھ فعل انشاءاللہ دیں گے، اس میں سے آپ کیا کر سکتے ہیں، آپ یہ کیجیے گا. ٹھیک ہے، تو کوئی بھی فعل آپ لے لیجیے. آپ کو ایک منٹ میں آپ کو ایک فعل ایک چارٹ دکھاتے ہیں، اس میں آپ دیکھ لیں گے. یہ چارٹ آپ کو دکھ رہا ہوگا یہاں پہ. ٹھیک ہے، نظر آ رہا ہے نا، یہ فعل کا الگ الگ لسٹ ہے. ٹھیک ہے نا، یہ فعل کا الگ الگ کیا لسٹ ہے. کوئی بھی فعل آپ لیجیے گا یہاں سے، تو آپ اس کا جو ہے ویسے آپ گردان آپ کر سکتے ہیں. ٹھیک ہے نا، گردان آپ کر سکتے ہیں. غسلا اس نے دھویا. غسلا مطلب وہ کیا ہوتا ہے، یہ واش. اب اس کا کہنا ہے وہ دھویا. غسلا غسلا وہ دونوں دھوئے. غسلو وہ سب دھوئے. غسلت وہ دھوئی. غسلتا وہ دونوں دھوئی. ٹھیک ہے، سمجھ رہے ہیں. رکع اس نے رکوع کیا. رکع اس نے رکوع کیا. رکع ان دونوں نے رکوع کیا. رکعو ان سب نے رکوع کیا. رکعت وہ رکوع کی. تو کوئی بھی فعل آپ اٹھائیے گا یہاں سے، آپ ایسے کر سکتے ہیں. حفیظہ اس نے یاد کیا. حفیظہ مطلب کیا ہوتا ہے، میمورائز کرنا، یاد کرنا، حفاظت کرنا. حفیظہ حفیظہ حفیظو حفیظت حفیظتا. ٹھیک ہے، اس طریقے سے آپ کر سکتے ہیں. ایسے ہی کوئی بھی فعل لیجیے گا، ایسے ہی کیا ہوگا مان. سجدہ اس نے سجدہ کیا. اس نے سجدہ کیا. سجدہ ان دونوں نے سجدہ کیا. ٹھیک ہے، اچھا آدم علیہ السلام نے کو حکم دیا، فرشتوں کو حکم دیا گیا تھا کہ سجدہ کرو. تو قرآن میں ہے کہ فرشتوں نے سجدہ کیا. فرشتوں نے کیا سجدہ کیا، تو کیا آنا چاہیے، ان سب فرشتوں نے سجدہ کیا. تو کیا آنا چاہیے، سجدو ہاں سجدو. سجدو کیونکہ 2 سے زیادہ ہے نا، 3 یا 3 سے زیادہ، 2 سے زیادہ کے لیے سجدو آئے گا. تو سجدو الا ابلیس قرآن میں، تو ان سب نے سجدہ کیا سوائے ابلیس کے. ابلیس کے. ہاں، تو دیکھیں گے تو قرآن میں سب استعمال ہے. ٹھیک ہے، تو آپ کو جو ہے کچھ ہوم ورک دیں گے ہم. ٹھیک ہے، اس کو آپ کو کیا کرنا پڑے گا، گروپ میں بتا دیں گے انشاءاللہ. 3-4 فعل آپ کو دیں گے، اسی کا آپ کو یہ گردان کرنا پڑے گا. کہاں تک گردان کریں گے، ہما تک، بس 5. کوئی بھی فعل آپ اٹھائیں گے جو ہم دیں گے آپ کو، وہ آپ کو یہاں پہ وہ آپ کو کیا کرنا پڑے گا. ٹھیک ہے، جیسے نصرہ اس نے مدد کیا، تو آپ کریں گے نصرہ نصرا نصرو نصرت نصرتا. بس اتنا ہی 5. ٹھیک ہے، اور باقی جو ہے ان سب عورتوں نے کیا، تم نے مدد کیا، تم مدد کی، میں نے مدد کیا، ہم نے مدد کیا. وہ گردان جو ہے وہ انشاءاللہ نیکسٹ کلاس میں کرنے کی کوشش کریں گے، اور پھر جو ہم لوگ ریوائز کریں گے پورا، اور پھر آپ کو کیا ہوگا، انتظام ہوگا. ٹھیک ہے، تو ابھی کوئی سوال ہے 1-2 منٹ میں آپ کر سکتے ہیں، نہیں تو کلاس ہم لوگ ختم کرتے ہیں. ٹھیک ہے، یہاں مغرب کا وقت بھی مغرب ہو ہی گیا. ٹھیک ہے، 1 منٹ میں آپ چاہے تو سوال کیجیے، نہیں تو کلاس ختم کرتے ہیں. کوئی سوال ہے تو پوچھ سکتے ہیں آپ. کسی کا کوئی سوال ہے آپ تک پوچھ سکتے ہیں. کسی کا کوئی کوشچن ہو آج کے کلاس کے متعلق،
آج کے کلاس کے بارے میں تو آپ لوگ پوچھ سکتے ہیں. سر اس کا اردو میں میننگس بتاتے پھر سب کا. یہ سب کا اردو میں میننگ. جی سر. ہاں اردو میں میننگ تو دوسرا کچھ انشاءاللہ ہم کچھ کر کے آپ کو دے دیں گے, ٹھیک ہے نا. یہ تو انگلش والی میرے پاس میں, اردو والا کچھ اگر ملتا ہے تو انشاءاللہ وہ فارورڈ کر دیں گے. ٹھیک انشاءاللہ, ٹھیک ہے. یہ ٹائم تو فی الحال تو یہی ٹائم میں رہے گا, ٹھیک ہے نا. انشاءاللہ کوشش کریں گے, اگر رات میں ہو سکتا ہے تو رات میں کرنے کی کوشش کریں گے. ٹھیک ہے, رات میں بھی کچھ فیملی ریزنس کی وجہ سے میرے لیے بھی پرابلم ہو رہا ہے کلاس کرنا رات میں, ٹھیک ہے نا. تو اس لیے ہم بھی رات میں کلاس مشکل ہو جا رہا ہے کرانے میں. انشاءاللہ کوشش کریں گے, فی الحال ابھی مینیج کیجیے, ٹھیک ہے. دوسرا کچھ ٹائم ہوتا ہے انشاءاللہ ڈسکس کریں گے, ٹھیک ہے. کون سا مناسب ہوگا سب کے حساب سے. اگر آپ پھر بھی نہیں کر سکتے ہیں کوئی بات نہیں, آپ کوشش کیجیے کرنے کی. نہیں کر سکتے تو ریکارڈنگ ضرور دیکھ لیجیے, ٹھیک. ریکارڈنگ دیکھ لیجیے, اور کچھ سوال ہوتا ہے تو گروپ میں آپ پوچھ سکتے ہیں, ٹھیک. تو اللہ سے دعا کرتے ہیں اللہ ہم لوگ کے لیے عربی سیکھنا سکھانا آسان کرے, اللہ ہماری گناہوں کی مغفرت کرے, آمین یا رب العالمین. آپ لوگ کا جو بک ہے اس کا جو نوٹس ہے, ہر چیپٹر کے بعد میں کی فیکٹس دیا ہوا ہے. کی فیکٹس ہر چیپٹر کے بعد میں, یہ اردو میں بھی اویلیبل ہے, انگلش میں بھی اویلیبل ہے. اگر نہیں ہو تو آپ گروپ میں میسج کیجیے گا, آپ کو بھیج دیں گے. کی بک کہتے ہیں اس کو, کی بک, اردو میں کہتے ہیں کلید. تو اس میں ہر چیپٹر کا نوٹس دیا ہوا ہے. 10 چیپٹر کر چکے ہیں ہم لوگ, 10 چیپٹر کا نوٹس دیا ہوا ہے, ٹھیک ہے. اس سے آپ ریوائز کر سکتے ہیں, ٹھیک ہے. کوشچنس وغیرہ انشاءاللہ یہ سب کتابوں سے ہی آئے گا ایگزام میں, ٹھیک ہے. تو بس یہ ختم کرتے ہیں. سوال ہو تو گروپ میں کر لیجیے گا, ہوم ورک دیا جائے گا وہ گردان وہ کرنا ہوگا آپ کو, ٹھیک ہے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.